زر ءُ زہیر ابیتک باں، اے موسم ءَ غزل مگوش۔ اپسوزیں یار، مہلب چونیں وشکیں چکے ءَ پہ بے علاجی ءَ شت۔ ہئو یار، اے کینسر ءَ وَ مرگے نہ گیپت۔ اے درستیں مہلبیں بواں بران انت، درستاں کشان انت۔ من انگت تورگا انت، اپسوز بیت کہ زہیر ءَ پرچہ راج توار پر نہ کت ءُ پرچہ کمکے نہ لوٹے۔ ہئو یار۔ زہیر یک گپے نئی، بلکیں یک پکرے چو وروکا مئے مجگا ورگ انت۔ بزاں شما چیزے جیڑگا ات ئے، گڑا منی مجگا ہم وروکانی دپا بدیت گوں۔ اناں زہیر جان، گپ دگرے، تو دگہ چیزے جیڑگا ئے۔ من ءُ ماجد تئی بارہ ءَ گپا اتیں، ما ترا جیڑگا اتیں کہ تئی وڑیں دانائیں شاعر ہرچ راج قوم ءَ پکار باں۔ تو وتی پکر راجا ندر کتگ، بلے تئی وڑیں مردمے ءَ راج کمک مہ کنت، بژنی گپے یار۔ او زہیر، ترا کئے پجہ نیاری؟ تئی نام کیا اش نہ کتگ؟ تو پہ ادب ءَ، پہ راج ءَ کتاب نبشتہ کتگ، راج ءِ سکی سوری وتی کتگاں، بلے تئی سکی، اے تئی گرانیں بار بس تہنا تئی کوپگا ءَ۔ شما بس یک نیمگے جیڑگا ئے۔ اگاں بچارئے، منی قوم ءَ منا چہ منی بالاد ءَ گیشتر شرپ بکشتہ۔ من چزم جتگ، چار لبز نبشتہ کتگ، راج منا تاجے سرا بدنت۔ زہیر جان، سکیاں بلے مردم وتی مردماں یات کنت، چہ وتی مردماں کمک لوٹیت۔ من بنا چہ نزوریں مردمے آں، من کئی کمک کتگ کہ منا کمک کناں؟ پمیشکا زاناں مہلب ءِ علاج ءِ واستا کس من دیم ءَ در نیاتک۔ بلے بائدیں ما چندہ بکتیں ءُ کمک ءِ جار بجتیں ءُ میڈیا شنگ کتیں۔ ہر کس ءَ وتی وس ءُ واک ءَ کمکے کتگ ءَ، بلکیں ہلیج ءِ مردماں کمکے کتگ ءَ پہ مہلب ءَ۔ واجد، منا وتی راج دل نہ بیت کہ پہ مہلب ءِ واستا چندہ بکنت۔ سڑکانی سرا بوشتیت، دستاں ٹال بکنت، ادا سر ندیئے، چندہ ندیئے، مہلب بیمار انت، لالا چندہ بدے، مہلب ءَ کینسر انت، لالا مہلب مرگی انت، مہلب ءِ پت بزگ انت، مہلب ءِ کمک ءَ بکنے۔ منا وتی شیریں ورنا دل نہ باں۔ ما درستانی کمک ءَ کت نہ کنیں، بلے وتی وس ءُ واک ءَ یکے نہ یکے ءِ کمک ءَ کت کنیں۔ اگاں ما چندہ مہ کنیں، قوم ءَ توار پر مہ جنیں، ادا ہمروچ یک مہلبے گیمریت۔ گم بہ بیت چک ءِ یا راج ءِ گم، ہر دوئیں دست جناں دل ءَ چہ تہا۔ من دل گوشیت مردم وتی ءُ وتی قوم ءِ عیباں ہمینچو چیر بدنت شرتریں، بلکیں یک نہ یک روچے اے وابیں قوم چہ واب ءَ جہ سریت، وتی گریبیں نادراہاں دست گیپت، وتی ہستیانی قدر ءَ کنت، جوہرے ءِ ودی کنگ ءَ وہد لگیت۔ پدا بگندئے مہلبو ءِ پت وتی چک ءِ لیبوکاں بہا مہ کنت۔ پدا بگندئے جنوزامیں ماتے وتی گڈی والی ءَ پہ دوا ءُ درمان ءَ رہن مہ کنت۔ اوپار کنگ گران نہ انت، اگاں بیدئے اوپار ءَ دگہ راہ مہ بیت۔ چنگیز، تو ءُ ماجد منی نزیکیں سنگت ئے۔ اگاں شما منی گلہاں پہ راج ءَ نہ گندے، گڑا کسے نہ گندی۔ من ءُ مہلبو ءَ گلہ کنگ نہ زانت ءُ راج ءَ مئے کمک کنگ۔ زندگی بیا بچار پہ تئی دراہیا، دست ٹال انت نودربرانی منی، لنٹ لونجاناں میریں سرانی منی، چم جہل انت پدا مہترانی منی۔ جوہریں راج ترا نیست زور ءُ کمک، دل تو اوپار کن گوں اے درداں مترک۔ بے سمائی ءَ واب انت امیر ءُ نواب، کس نہ لوٹیت ثواب۔ لج بوت مارا پریات ءُ زاری نہ کت، جان دات ہچ نگوشت، منواری نکت۔ اوست توکل میار انت تئی سر بگر۔ بزگیں راج ءِ بے وارثاں دست گر۔ پل اوکاراں شانوک ہونین بنت۔ زندگی نوں تئی نادراہ چونین بنت۔ مہلبیں پلاں پر دات وتارا زمین۔ کس نہ کشیت گین۔ زندگی نوں مبادا تو نادراہ بہ بئے۔ کئی دل ءِ آہ بہ بئے، کئی دل ءِ آہ بہ بئے۔ زندگی یک ناآشنائیں کشکے۔ اے ناآشنائیں کشک ءَ ترا وڑ وڑیں مساپر پہ سپر کنگ ءَ دست کپی، بلے ہما مردم منزلیگ بی کہ آ جان سلامت انت۔ مردم ہما وہد ءَ جان سلامت بی کہ آئی ءِ چاگرد جان سلامت بہ بی۔ چاگرد ہما وہد ءَ جان سلامت بی کہ تو پہ چاگرد ءِ جان سلامتی ءَ جان سلامتیں کار بہ کن ئے۔ ما پمیشکا انسان گوشگ بیں کہ مئے سینگاں درد ءُ تورشت مان انت۔ ما یکے دومی ءِ درد ءُ تورشتاں ماریں۔ مئے درد ءُ تورشتانی مارگ ءِ نام اوست ویلفیئر آرگنائزیشن انت۔ انچو کہ مئے گوانک انت، جہد پہ ہرکس ءَ، اوست پہ بے وس ءَ۔ ما پہ ہرکس ءَ جہد کنیں۔ مئے اوست پہ بے وسان انت۔ شما ہوں اوست ءِ ہمراہداری ءَ بکن ات۔ اے گام ءَ گامے بہ گامین ات۔ وتی انسان دوستی، وتی دردمندی ءِ ثبوت ءَ بدیت۔ شما ہمینچو کہ اوست ءِ ہمراہداری ءَ کن ات، اوست دگہ دو ہمینچو بزگ ءُ بے وسانی ہمراہداری ءِ ہاترا توانا بی۔ چوناہا اوست ءِ مول ءُ مراد باز انت، چوش کہ پہ جان سلامتی ءَ کار کنگ، وانگ ءُ زانگ ءِ سرا کار کنگ، پہ گریبانی کمک ءَ در ءُ وسیلہ درگیجگ۔ بلے چوش کہ مئے چادر لکیں، پمیشکا ما انوں وتی پاداں داں ہمینچکا شہارت کنیں۔ انچو کہ مئے چادر پراہتر بوان بی، ما آدگہ پڑاں کار کنگ بندات کنیں۔ گڑا بیائے اے چادر ءَ دانکے دانکے پر کنان کنیں، دانکہ اے بے وساں پہ ساہگے بہ بیت۔